Can I use this microphone for a minute? Yeah, yeah. Thank you very much. Thank you very much. What do you want to sing? 1 minute, yes. Not singing, reciting. Reciting? Yes, reciting. You will hold. Ik weet niet voor die mensen. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. بارك الله فيك. Thank you. بارك الله فيكم. Thank you very much. Thank you. بارك الله فيك. Sorry.